پولیس بنشون ءِ ردا پاکستان بھارتی ڈرون ءِ نقل و حرکت گندگ بوتگ، ہما کہ سیکیورٹی فورسز ءَ لاہور ءِ نواحی دمگ مناوے ءَ جتگ و دور داتگ۔ پولیس بنشون ءِ ردا فورسز ءَ زوت ڈرون نشانگ جوڑ کنان ءَ جھل ءَ دور داتگ۔ بنداتی وڑاں ڈرون سرویلنس گندگ بوہگ ءَ انت، ایشی ءِ تہا ہچ بارود نہ بوتگ۔ سنگین بے ضابطگیانی انکشاف بوتگ۔ آڈیٹر جنرل رپورٹ ءِ ردا انٹر کارپوریٹ سرکولر ڈیبٹ ءِ حل نہ بوہگ ءَ چہ 1427 ارب ءِ واجبات جم بوتگاں، 350 ارب ءِ جی I D C fund trans national pipe لائن ءِ واستہ کارمرز نہ بیتگاں۔ سوئی گیس کمپنی ءَ چہ 69 ارب کلدار ءِ وصولی ءِ تہا ناکام بوتگاں۔ تیوگیں سندھ ءَ 15 اگست ءَ درستیں سرکاری و نجی تعلیمی ادارہ بند باں۔ محکمہ تعلیم سندھ ءَ چہلم امام حسین ءِ موہ ءَ سرکاری نجی اسکول ءَ 15 اگست ءَ موکل ءِ جار جتگ۔ محکمہ تعلیم سندھ ءَ تعطیل ءِ جارانک ہم شنگ کتگ۔ ایشی ءَ ابید شاہ عبداللطیف بھٹائی ءِ عرس ءِ موہ ءَ باندا تیوگیں سندھ ءَ موکل بیت۔ کوئٹہ ءِ دمگ سیٹلائٹ ٹاؤن ایریا ءَ لوگ واجہ ءَ تیرگواری کتگ، چریشی ءِ آسرا لوگی بیران بیتگ، جبکہ وسیگ و ناکو ٹپی بوتگ ءُ ملزم ءَ تیرگواری ءَ پد وتا ہم تیر جتگ و وت کشی کتگ، چشکہ ملزم ءِ پجار عبدالشکور ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان حکومت ءَ صوبہ ءِ نجی پیرامیڈیکل اسکول بلیک لسٹ کتگ۔ جان سلامتی ءِ وزیر بلوچستان بخت محمد کاکڑ ءَ پریس کانفرنس ءِ نیام ءَ گوشتگ، صوبہ ءَ 42 پیرامیڈکس اسکولاں، بلے پیرامیڈیکل اسکولانی وانگ و زانگ ءِ جاہ ءَ فیس ءِ سرا گیش توجہ ایں۔ درستیں پرائیویٹ اسکول بلیک لسٹ کنگ بیتگاں۔ حکومتی سطح ءِ سرا دو پیرامیڈکس اسکول ءِ قیام عمل ءَ آرگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں mobile phone internet data service سیمی روچی کہ معطل ایں۔ صوبائی حکام ءِ ردا mobile phone internet data service security خدشات ءِ سبب ءَ بند کنگ بیتگاں۔ موبائل انٹرنیٹ ڈیٹا سروس معطل بوگ ءَ چہ مہلوک جیڑہانی آماچ ایں۔ جیکب آباد ءِ نواحی دمگ گوٹھ مول شاہ ءَ لوگ ءِ کنی دیوال کپگ ءَ چہ 7 سالی چک بیران۔ پولیس ءِ ردا بیران بوتگیں چک ءِ پجار سانون علی ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ آ وہد ءَ لوگ ءِ صحن ءَ موجود بوتگ۔ ویل ءَ پد چک ملبہ ءِ چیر ءَ چہ کشگ بوتگ و سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ 21 نومبر ءَ بگر 23 نومبر داں لاہور ءَ جماعت اسلامی عظیم الشان اجتماع برجم دارگ ءِ جار جتگ۔ منصور ءَ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تحریک بندات کتگ، لاہور و اسلام آباد ءَ بلوچستان ءِ مقدمہ کتگ، جماعت اسلامی آیوکیں روچ ءَ تحریکانی بندات کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءِ نیمگ ءَ چہ برآمدات ءِ گوستگیں سال ءِ ہدف 63.8 ارب ڈالر ءِ حصول ءِ پذیرائی و 30 ارب ڈالر ءِ ہدف ءِ واستہ جامع لائحہ عمل پیش کنگ ءِ کڈنی داتگ۔ این I T B و وزارت انفارمیشن ٹیکنالوجی ءِ اقدامات ءِ درگت ءَ دیوان ءَ چہ گپ کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءِ ڈیجیٹلائزیشن ءَ چہ معیشت ءِ دیمروی ءِ واستہ ترجیحی بنا گام چست کنگ ءَ انت۔ ہم نے سر ایک فیکٹ چیکر کے نام سے ministry of information and broad casting کا نہ صرف ایک ٹویٹر ہینڈل بنایا، جس پہ ہم تمام چیزوں کو جو آتی ہیں، جن کو فیک سٹیمپ کیا جاتا ہے، ایک ریسرچ سیل بیٹھا ہے۔ When I took over as Minister for Information, sir, there was no digital communication department. ہمارا ڈیجیٹل فٹ پرنٹ تھا ہی نہیں سر، اور پرانی جو 1970s کے رولز چل رہے تھے، اس کے مطابق جو ہے منسٹری رن ہو رہی تھی سر۔ ہم نے رولز امینڈ کر کے پاکستان کا پہلا ڈیجیٹل کمیونیکیشن ڈپارٹمنٹ بنایا سر۔ وہ it is housed in the Pak China Friendship Centre. We brought in artificial intelligence based technology sir. ہم ایک سافٹ ویئر یوز کر رہے ہیں بڑا ایڈوانسڈ، اور اس کے ذریعے سر ہم ریسرچ کر کے جو فیک چیزیں سرکولیٹ کی جاتی ہیں اس کو سٹیمپ کرتے ہیں اور اس کو ڈسیمینیٹ کرتے ہیں۔ مگر سر یہ ایک قدم کافی نہیں ہے، میں یہ کہوں کہ ہم نے بہت انقلاب لے آئے ہیں تو یہ غلط بیانی ہوگی سر۔ اس کے لیے ایک بہت نیشنل کوہیژن کی ضرورت ہے اور ہمارے جتنے محکمے ہیں سر، وہ پاکستان براڈ کاسٹنگ کارپوریشن ہو، وہ پاکستان ٹیلی ویژن کارپوریشن ہو، وہ ایسوسی ایٹڈ پریس آف پاکستان ہو، وہ پریس انفارمیشن ڈپارٹمنٹ ہو، تمام کے اندر مس انفارمیشن کو کاؤنٹر کرنے کے لیے میکانزم موجود ہیں۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، آپریشن بنیان مرصوص ءِ درگت ءَ اے ایوان ءِ کردار قابل ستائش اِنت۔ راجدپتر ءَ اے نبشتہ کنگ بیت کہ درستیں سیاسی گلاں یکجاہ بیان ءَ باز شریں کلوہ داتگ۔ راجی اسمبلی ءَ چہ تران کنان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، ادا دژمن ءَ واضح پیغام دیگ بوتگ کہ پاکستان ءِ پارلیمنٹ وتی افواج ءِ ہم کوپگ اِنت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار پولیس ءَ یک مردمے لاش رستگ۔ پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ ڈی ایچ کیو اسپتال ءَ سر کتگ۔ لاش ءِ پجار انگت نہ بوتگ، چوشکہ مردم ءِ عمر کساس 40 سال گوشگ بوگ ءَ اِنت۔ بنوں ءِ دمگ تختی کیل ءِ فرنٹیئر کور چیک پوسٹ ءِ سرا کواد کاپٹر ڈرون ارش ءِ آسرا یک اہلکار شہید، سئے ٹپی۔ ڈی پی او سلیم عباس کلاچی ءِ ردا ٹپی اہلکار اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل ءَ پد فرنٹیئر کور ءُ پولیس ءَ دمگ ءَ سرچ آپریشن بندات کتگ۔